يا حبيب سلام عليك شفيع الأمم شفيع الأمم أنبياء إمام شفيع الأمم شفيع الأمم أنبياء إمام نگاہ کرم کیجئے شفیع الامم انبیاء کے امام نگاہ کرم کیجئے اسیر عالم آقا اسیر عالم اسیر عالم ہر قدم ہے غلام نگاہ کرم کیجئے شفیع الامم انبیاء کے امام نگاہ کرم کیجئے سبحان اللہ سبحان اللہ زبان پر رہے چشمہ مدح جاری کہاں یا نبی ایسی قسمت ہماری زبان پر رہے چشمہ مدح جاری کہاں یا نبی ایسی قسمت ہماری ملک پڑھ رہے ہیں ملک پڑھ رہے ہیں ملک پڑھ رہے ہیں درود و سلام نگاہ کرم کیجئے شفیع الامم انبیاء کے امام نگاہ کرم کیجئے سبحان اللہ اور ہمارے گناہوں کا جب فیصلہ ہو مقدر میں بھی کاش ایسا لکھا ہو ہمارے گناہوں کا جب فیصلہ ہو مقدر میں بھی کاش ایسا لکھا ہو حرم میں سحر ہو حرم میں سحر ہو حرم میں سحر ہو مدینے میں شام نگاہ کرم کیجئے بہت اچھے بھائی ماشاءاللہ ماشاءاللہ انبیاء کے امام نگاہ کرم کیجئے اسیر نعرہ تکبیر نعرہ رسالت عرص سرکار شہید ملت عرص سرکار شہید ملت نعرہ تکبیر نعرہ رسالت مسلک اعلی حضرت زندہ باد زندہ باد واہ واہ بہت اچھے ماشاءاللہ کہ کیے سارے ارماں نبی کے حوالے سنبھلتا نہیں تھا میرا دل سنبھالے کیا بات کیے سارے ارماں نبی کے حوالے سنبھلتا نہیں تھا میرا دل سنبھالے کیا درد ہجراں کیا درد ہجراں کیا درد ہجراں نے جینا حرام نگاہ کرم کیجئے شفیع الامم انبیاء کے امام نگاہ کرم کیجئے اور پھٹا جا رہا ہے میرا غم سے سینہ کہیں ڈوب جائے نہ دل کا سفینہ اللہ اللہ کیا بات پھٹا جا رہا ہے میرا غم سے سینہ کہیں ڈوب جائے نہ دل کا سفینہ ذرا آمنہ ذرا آمنہ
जरा आमिना भी के माहे तमाम निगाहे करम कीजिए, जरा आमिना भी के माहे तमाम निगाहे करम कीजिए। शफीउल उमम अंबिया के इमाम निगाहे करम कीजिए। आखिरी मक्ता पढ़ रहा हूँ अता हो कि ऐ इमरान उल्फत ये उल्फत नहीं है, बहक जाओ पी कर के फितरत नहीं है। इमरान उल्फत ये उल्फत नहीं है, बहक जाओ पी कर के फितरत नहीं है, बहक जाओ पी कर के फितरत नहीं है। मिले मुझको आका, मिले मुझको आका, मिले मुझको आका वो कौसर का जाम निगाहे करम कीजिए। शफीउल उमम अंबिया के इमाम निगाहे करम कीजिए।